تو گائز، اڄ کتھ ڳالھوں اتنا خوش ہامی، بھلا میں خوش کتھ ڳالھوں تھیاں؟ کیونکہ اڄ دا ولاگ بڑا ہی اچھا بݨے۔ کتھ ڳالھوں بݨے، اڄ دا ولاگ ݙیکھݨ توں بعد ہی پتہ چلسی۔ تو گائز، السلام علیکم، میرا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ تو گائز، اے ݙیہدے پئے سو رشکے دے بھری تے کھاد آ چکی ہے۔ اے میں منگوائی می نظام آبادوں واڑاں واسطے، تے باقی جوار وی آہی اوندے واسطے۔ چیک کر سڳدے وے کہ رشکہ بھری تے آیا کھڑے نظام آبادوں۔ اے ہݨ اندر لوا تے رکھیساں چا، ڈھیر سارا خرچہ تھیا کھڑے، تقریباً 1.5 لکھ تک خرچہ تھیا کھڑے، آیا کھڑے رشکہ۔ تے اے اندر رکھدے ہیں، اے کل ہک پاء کربن دیاں ٻوریاں ہن، اس توں بعد ہک کھنڈ دی ٻوری ہے گھر واسطے، ٻئے یوریا وی ہے، چیک کر سڳدے وے، اے گواریں دے ٻوریاں وی ہن۔ تے ہݨ ایکوں اندر رکھوا لہا ݙے تے رکھوینے ہیں اندر۔ تو گائز، اے ہݨ ݙیکھ سڳدے وے اندر رکھیندے پئے ہیں، تے باقی ٻوریاں وی مک ڳئین، اندر رکھ گھدے سے، تے ہک کھنڈ دی پئی اوکوں اندر رکھینے ہیں۔ تو گائز، مکمل اندر رکھ گھدے سے، چیک کر سڳدے وے اتنے ہن ٹوٹل ٻوریاں، تے اے ساریاں کے ساریاں نا واڑاں اچ لڳسن۔ تے ول اے ٻاہروں ݙیکھ سڳدے وے ہݨ رشکہ خالی تھی چکی ہے۔ ول میں ہݨ ݙکھیندا پیاں کہ اتنے ہن ٹوٹل ٻوریاں، یعنی کہ زیادہ حالی کائنی منگوائیاں، بعد وچ وی آسن واڑاں واسطے۔ تے ایندے کنوں کرایہ پچھ تے ایکوں ول بھیجینے۔ تے اوکے، خدا حافظ، سبسکرائب، لائک، شیئر، اوکے، خدا حافظ۔